ألا إنهم يثنون صدورهم ليستخفوا منه، ألا حين يستغشون ثيابهم يعلم ما يسرون وما يعلنون، إنه عليم بذات الصدور۔ دلگوش بیت، آ تاب دیانت وتی سینگاں تاکہ وتا چیر بدیانت چہ آئی ءَ، بزاں چہ اللہ ءَ۔ دلگوش بئے، وہدے کہ مان پوشنت وتی پچاں، آ اللہ زانت ہرچی کہ آ چیر دیانت و ہرچی کہ ظاہر کننت۔ بے شک کہ آ زبر زانت دل ءِ ہبراں۔ اشی معنی و تفسیر ءِ تہا اختلاف ہست۔ لہتے گوشیت کہ منافق و لہتے مشرکاں ہمے خیال کت کہ وہدے ما پردیاں لونجان کنیں و وتی دروازگاں بند کنیں و وتی پوشاکاں پوشیں، بزاں اے پیما چیرکائی ءَ ما وہدے کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ دشمنی ءَ کنیں و آئی ءِ خلاف ءَ مکر و ہنر سازیں، گڑا چہ مئے اے چیزاں کس سرپد نہ بی۔ گڑا اللہ پاک ءَ ہمے آیت نازل کت کہ اللہ چہ شمئے دراہیں کاراں سرپدیں، ہر حالتا کہ شما ببئے۔ صحیح بخاری ءِ تہا چہ عبداللہ ابن عباس ءَ اشی شان نزول اے پیما بیان انت کہ اے آیت ہما مسلمانانی بابت ءَ نازل بتاں کہ آیاں چہ زیادہیں حیا و لجا بیت الخلاء ءِ تہا وتی حاجت ءِ پورا کنگ ءِ وہدا و جنینانی گوما ہمبستری کنگ ءِ وہدا پہک جاندر و بے لباس بیگ دوست نہ بیت و آیاں لج بیت کہ اللہ پاک مارا گندگا ایں۔ گڑا اے وہداں آیاں پہ وتی شرمگاہ ءِ چیر دیگ ءِ ہاترا وتی سینگش دوتل کتاں۔ گڑا اللہ پاک ءَ ہمے آیت نازل کت کہ شپ ءِ تہاریانی وہدا وہدے کہ آ وتی بسترانی تہا وتا پوشاکانی تہا مان پوشنت، آ وہدا ہم اللہ پاک آیانا گندگا ایں و آیانی چیرین و ظاہرینا زانت۔ صحیح البخاری، کتاب التفسیر، سورت ہود۔ مطلب ہمش انت کہ شرم و حیا وتی جاگہا باز جوان انت، بلے آئی تہا اے پیم چہ حدا سرگوزگ جوان نہ انت، پرچا کہ ہما ذات ءِ ہاترا کہ آ اے پیم کن انت، چہ آئیا و ہچ پیم چیر بیت نہ کناں۔ گڑا انچو وتا سیاہ دل کنگ ءِ فائدہ چی انت؟ الجامع لاحکام القرآن للقرطبی۔